الحمد لله والصلاة والسلام على رسول الله. إثمث تسمتين مقار مشطوح أرقاز تمطوط الغرفة إثمورث سلام ربي ذن في اللون. هذا ولت منتشر عيث إذن تسوغ الدورث كما طاف ويصرف على التلفزيون أغناو أزديريا إثيريريث أفي سقسين وين يتشجع متساوي مرة يعني ذين أستنفع العامة الغشية كوين يمعنن إدي تدون دس يعني كوين يمعنن كوين إثيريريث يعني نتسرحق السادة المشايخنا الأساتذة الدكاترة نسلم ديك دائما الدعوة الخير دائما نسلم بلي سيدي ربي سبحانه وتعالى ويا ويكفر الوقام أغيدي في النية والإخلاص يمكن الحرمان الساقي إذا النظام الدكتور بوعلام جوهري نسوف يسيك مرحبا يسيك. الله يسلمك يا شيخ صيد. كان كبل العذير أترى سوالات تروح عندي يطستي ميوا يثمورت فرا تمورت الغرفة خاصهم يثمورت إلى فرنسا الساقي وتمثنا كريمة جاي مارسي نصور السلام ذا حماية نسوستي ويتمثنا أو تسميتنا يتيرين ثمورت الغرفة خرصهم الصروميت يتكتب السؤال كينس وكنا ولا شغيلي في من غرض الصروميت وتما تقار grâce à la technologie on a des téléphones presque magiques. En effet, j'utilise l'internet, c'est-à-dire l'internet, et j'écoute de la musique dessus. Et j'écoute du Coran. معناها تسوي كينس سمع سيس الموسيقى سمع سيس القرآن تسقسي وتما هناك est-ce que c'est permis d'emmagasiner الجماعة داخليس أين ذاك portable كاين أين ذاك تسوي لك ساكا les deux en même temps معنا السنة تغاوسيونا كي القرآن أو كذا الموسيقى معنا ما ولاش ديك تسقسي كذا شيخ. Parfois je lis dessus le Coran mais sans ablution. تيكوال قال القرآن بلا مثلا أفلوضو هناك هل c'est normal ou pas la question تبزورت تزنت je le fais aussi pendant mon cycle de règles. تش كثيرين الحالة ينس السيريا أتخدم هل ولاش في السوايا كينيا تشكي غينات وتوجور ممكن ما راح فاس ولا تنزل الصروميت السعرف السمازيغ ممكن حاجة كان تيريريت اكون ندير حقلنا يتمثلنا. الشيخ بوعلام تفضل. يزيد فضلك يا الشيخ. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ومن تبع هداه إلى يوم أن نلقى الله رب العالمين. أثمثنا ثمثنا غدي سلنا وانا غدي تمقولا. السلام عليكم ورحمة الله وبركاته. على كل حال ذيون نستقسي سوا زاليس خاطر يكرو مسلاي يطوقثو مسلاي ذا غني غفان شتاكي ولا نوي ذاك إلا نتبلي عند خير لا التبورة سكرة التمثال يعني وشنو فينا راه بريد انا كار يوكلنا ذا ضيقن غف مدن يوكلنا ذا الجنة ثوذر تنسن تستولس شي طوح ونكني الدين النغ يسادي وكني اغيد يخدم لي ستاح يسادي وكني غيد يعني نعاش الوحي كرا وين راد سنولفو يعني مثلا تخلقي سنولفو ثم السنية يوث ترى إلين تسدو ذا الوقتيس وثقوب راه سيرو ذم يعني كرا راد ينولفون أكا ذا جديد ستكتيوين ثيمينوثين يتسنولفن يعني يمذانا والدين النغذ الدين العلم كنا تعلم يعني مثلا أثيستماثين اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. أنا حمد ربي وثنشكر أنه نسعى مسناون إقلان السكشامن يعني تمثالية غير وين يتسنولفن مدن يعني ذي الوقت الناغ نسعى دي مسناوان يدي تران البال وانشتكي سكش من تكتبت القرآن سكش من تكتابين الحديث تكتابين التفاسير أرما يغال يعني ينسلم ثورة تقريبا وين يغران يعني وريسعى كرا العذر ما إلا يعني يبعث في القرآن يبعث في مسني في الدين خاطر ثمسني ثورة العلم والسيء إلدي يغد خير الله نتبورا يوكلني غاني السين الدين النغ ونعيش الدين النغ في كل وقت أي وقت إذا تنبغى كني دقر يعني وتمثل هي كريمة قمارسي ثورة ثمثلت الشيخ المصحف أين لن أحكام المصحف الشريف وين يبان الاصطلاح العام كل اتدم تا تليفون استي توريتي وانا استنت ما الا المصحف ويا اكيني خاطي ماشي ذا المصحف. المصحف ذوين ينسن يعني يكتب غف ثوريقنا كا كني يصطلح في الصحابة سواء وإذا كيكتبني يعني الصحائف الوقت النبي صلى الله عليه وسلم نغس من جماعا زمان سيدنا عثمان بن عفان رضي الله عنه وأرضاه عدان كتبن المصحف الني أكني اثني وصان النبي صلى الله عليه وسلم أضرتبن الآيات الزيكس وضرتبن يعني في صورتين ثا ذفير ثا الترتيب التوقيفي إذا سندي خبر النبي صلى الله عليه وسلم. فإذا الأحكام من السنة مرة الشيخ لازم نعلم باللي تنطبق على المصحفية اسما ريلي، حتى انه بعض العلماء قارن ما ريلي مثلا يوند الجزء كان الحزب نغ 15 الحزاب ونزمير راس نسميه المصحف لازم ذا النسخة كان، وإنما حاشا ماذا يجمل 60 حزب الطاهر ذينا أن نطبق الأحكام السنة مرة يعني في مختلف يعني المذاهب الفقهية باللي المصحف يوثي الطغرايري وانا نقر ما إلا نصل الوضوء ما إلا الجنابة ثم قرانت يعني نغ يعني صلحيث تمطوث وديوارا يعني تتلس إلا للضرورة على كل حال. ما رايلي يون يروح هذه غير القرآن يعني ذا المستحب هذه غير يعني أنت على وضوء ماشي ذا الواجب ذا المستحب. وإذا يعني هو ذي قدس يون يرفض يعني يرفض مكان وتسكشمارة غير ومكان عندها إلا مثلا حاجة إلا تنجس ها وتسكشمارة مثلا غير الخلاء هكا يعني في حرز وثي مكان عليا وثي السالي القرآن يعلو ولا يعلى عليه يعني وثي خدمة راس داو كتاب وسير مثلا كتاب سفلا القش سفلا إلى آخره يعني أسفك يعني التعظيم. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. أكيد نكر أكي غير رباني مولانا باللي أنخدم القدر نسكر القدر الشان ضم قرآن إوا سيدي ربي سبحانه وتعالى النسخة المصحف النية ديما نخدمي تقوم كان يعني يسيول من هكا ثورة قيم. إذا نكستمثل زمرة تضر أكن يعني الزيت خاطر ماشي ذا المصحف غصر وتسعى الطهارة ثم قرانت تزديني ثم قرانت زمرة تغرم بلا ذا غني يعني الوضوء مزيان ذا غني ثقيم تمثلت. هل يا ترى مثل كشم القرآن العظيم الوحي ذا الموسيقى زداخل يعني نبورطابلية لازم اد نمثل دا غني ستودرت غنية لاس ثورة يخمن النخ ذخام مقرث 100 متر كاري 150 80 وثوقي على إلا المصحف إلا الحوايج طنين لا حاشاكم حتى ذا الخلاء داخل يخامن النافوره الا الخلاء يعني les sanitaires les toilettes la douche يعني، ولكن المصحف سو مكانيس. فاذا داخل ال portable داخل التليفوني داخل l'ordinateur مثلا اما اسيد نمثل مزون ذخام امزون ذخام كل حاجة سو مكانيس كل حاجة سو مكانيس. والزميره يعني ادنيني الحاجة هي وديوره التيلي الواحد ذا الحاجة يطني. واصلا ذا غني الموسيقى غير وإذا كني تتحرم انا ثورة ما الا نكشم ذا انا نبغوا نعسر ثيلوفا وانت نكمس يعني مليح نكني وإذا كان في 60 كان ان شاء الله الشيخ هكا يضع عنهم إصرهم هكا هذه أنكس ثببيث أنكس تعبية إلا نزايس وأن يعني الدين يفسوسي وكني ترفذن ويا ربي ويا ربي ويا ربي. خاطر الرسول صلى الله عليه وسلم يوصى سيدنا معاذ سيدنا ابو موسى الاشعري مي يروح نغ اليمن ان يسر ولا تعسر بشر ولا تنفر تطاوع ولا تختلف. اذا كري لان السهاله ذا الصفرح ذين كان سوى شي وصى النبي صلى الله عليه وسلم وما خير رسول الله دي قال سيدنا عبد الله بن عباس رضي الله عنه وارضاه عائشة ذين دنا ما خير رسول الله صلى الله عليه وسلم بين امرين الا واختار ايسر ما لم يكن اثما. ولكن لا انكار في المختلف فيه. قاس يطفيت ديال الوقت الامام ابو حنيفة جعفر الصادق الامام مالك ذيوث القاعدة غير منيكل ارمي الامام ابن القيم يقول يعني اصل المسالة هي لا انكار في المختلف فيه. اريد جزاره ما الا الحاجة اختلف نزيس العلماء ويفكد الرايك ويفكد الرايك ادنكر انا خدم يعني الزور ونعل يعني ثم حقراني سيون الراي. ودنيني الراية تطنيني كلي يعني بطلا والانكار شرعي صح. لا لا قصد غدا الشيخ الانكار يعني والديوان نشدد استمثلت الحرام ثورة ما الا ند ذي حلال نعم، ولكن ما الا نشدد استمثلت الحرام وسنيني كتشي تفغطي الشرع ما الا سليتي الموسيقى نا خدمت الموسيقى نا توثيتا جنبار نا هكا اقلي كي تفغطي الشرع ذا يوري جزارة لا انكار في المختلف فيه. يعني تعتقد كتشي الحرام حرمي في ايمانك، ولكن باش اتكرت اتسيني تذنهو غاف المنكريه وريبانا راه باللي ذا المنكر يوكلني غتنهوض في اللاس. فاذا اشمور يلي ونحن ربي غتنشكر انه لان مسنوان كارين سلمان لان كارن ثمسنين سن يوكل هذا الدون اكو تخلقيت مرة كاين يدي سنولفا ولا غومدان يلان يوفقيت رب العالمين سبحانه وتعالى يوكلنا دي خدم الدينية. فاذا اشمور يلي غوتمثنا كريمة كما يوفق ربي غير الخير اين تخدمت كني يولم وغاص ربي يعني ثليتي العادة الشهرية ينام زمرت يعني غتغرت القران خاطر امزون تغرت يعني يقرويم وريلارا المصحف الني الا ونزمير يعني اثنمس. وبالتالي ما يكشم داغن يون سوبورتابل زيس القران يكشم سيس غير الخلاق كذا مادام ودي في غارة يوكنات النوالي هكا سوالن توريرو جزالة تكسغز داخل يعني الخلاء تأدبا باش الغرض داخل يعني لي طواليت حاشاك لا، ولكن ما الا يفر خلاص يفر وديبان كرا يونور يعني ماذا لا داخل وربي سبحانه وتعالى غفور رحيم. ما اسمع كان الشيخ لا تقصيت القرن عدن يوم الشيخ كني روح داور ناس الجماعة كي مثلا يعطي ديك السوقات الشيخ اللي جاوب اثنين الناس بصح، ولكن إلى نقادوس يعني دخل عبار نون أجعفوفنا مقرر هذا قادوس إلى جزء صلي في الجامعة سيذكر أسمي يبغى نعلن الخلاء يعني داخل المساجد يعني المساجد ذيك النية وين راه كان يتوضن وخميس ورا يروح ولاش يعني أمكان الميضة داخل الجامعة تزليت أسمي دنولفا سيكتي غاي تجديد بصح إلا الخلافية أمكان نعال الخلاء داخل المسجد وكذا وعدين لي زيكو ويهين كذا الى اخره. فالشيخ لا يسني زيكوني قاعد انا كني قاعد بوضن بنادم هذه كارث نخدم اسقسي وسينكم مثلا شريف بوخليفه نعطينا في دائما وهذا مثلا في نصور السلام حمايا يقالك نسا يوث تمقفرت نعم تجبانت تمقفرت تواشلت توندض ديس أكثر من 20 يوم ذراو يوت تواشلت نعم. يوت فاميلت نعم. إيه ولكن محسوب أنظرني تكوى سوسان كارز تجنت كالفراغ ذاك نعم. كاري سكوان نعم. يا سكا سكا وما يحرسنا مليح خاطر نوفل داك النظام ثلاثة مقفرين أتبطان مليح تجنرا باش هذا تجنمضي قوية. هناك يسقسي هل يجوز انا غير انا نضل ديك انا نضل يعني انظرني غير جديد في الزيادة في قديم ما غاتنكس نكس نبدل يعني يمكن باش نظم حتى ادربح لي مكانكي ادربح المطرقي تاكي يعني كيقار ثغر تنقفر تاكي وتكفر إثواشلت كي ثورة إفانا كي بالك كي سكوس كان هذا هو نسمي حراسا جفد قيما وتكفارة معنا. إذا بغانا الشيخ ما فهم يعني بغانا دكسن يسكوان قديما ونحرسان وبعد نمضيق وين دي تشدون إن شاء الله أنا تحوج إلى فتوى لكن تحوج إلى فتوى خاصة إن شاء الله. أعطى كون يساعد فتوى الشيخ حمد حمانة رحمه ربي الله يرحمه عرفتينا الشهداء وكذي مشاهدات كيزمر نتيجة جبدنتي في ياسر بصح هل واقين زمرات نعمم فين من غير الشهداء تاكي تمسات وقال الشيخ أمكن ذي تومطل ومذان ذي الوقف ذا جلس إلى يوم القيامة ذي الوقف في الخامس ذا خامس إلى يوم القيامة وين يسيف كان أمكان النية يعني وين يدي صدق ثاردست بوكال إوا كنا ذوق من الزيس العباد تجبانت أمزون يشبهيث النبي صلى الله عليه وسلم أمزوني وين يفكان أخامي ويضنين يزدغ الزيس أرمي يوم القيامة. إذن الأجرس يسدو في اللاس مقل كان ما فك تخاميون قدوني صدور قطث، ولكن ماشي صدور قطث ما يموت كان لا فكي يعني امزون يدر الى يوم القيامة الويد الاجر يثدون ابدا الى بدا الى بدا. ثاي تمثالتي السنة الشيخ ايوا كنا ديني باللي لازم العباد دا نشيطو حد مكثين تيجبانين هي هاد مكثين ادفكن يعني وين يسعى يفكر ربي سبحانه وتعالى الصدقة الوقف خطرة يوطد لوان وعلي مغارة نقلا نتخمم من دار النر يعني الميتين لنا خاصة ذي مدينين الشيخ تواحرس الحالة في جبانين مرة يعني تشورنت أدي على ربي تساوي كان أدي هذو ربي مولانا الخير ولكن إن شاء الله هاد مكثين تمثالتكي خاطر نيتني لا غنسدون غير دينا تمثالتي السنات أكني حرصن ذا غنتورا الرايو يعني الشيخ أكني حرصن مليح المود تسجنا مرة الخيط وبريد باش زمرنا دون ذا عدين ما راه نطواين تجبنتني وتفت العباد تنكيزن في زكوان عفسن في زكوان خاطر تجينا راه بريد نشتي ذا غنوري والمرا وثيرنا تدخل من سلبني غدا انا يوسع كاين وتسجنا راه مرة امضيقا سريع الديون ثالمست ودنقار السوسع مليح وردنقار ضيق ذا غني مليح يقيم ثمثال باشو ادنكس الميت إوا كنا سنبدل مكان حاشا مذاين تلا الضرورة ذا شي الضرورة مثلا يبوي وسياخ أمكان النية مثلا عاود غورنا الضرورة مثلا ولاش نسيطني لازم هذه يعديو بريد كان النية تعدي لا فوا فيري مثلا كان النية حاجة يعني ضرورة قصوى نا سيكوال وريقبل راه وزكا ولي الشيخ ثيكوال العباد وترانا البال مكي راه قبلنا زكا مثل المعنى نقبلوا زكا وجهر القبلة وجهر القبلة يعني كوني ما نقارو وجهر القبلة يعني القبلة هكا ازكا تنخدمك يعني غادي اللي يطلق كروازي هكا نقرا الوحيد القبلة ماشي يطارني سور تسوغال غير القبلة اقرو يسدان وريد تسوغال غير القبلة وريد تماكالا هكاي وانما اثن عمد كي يعني متعامد الوحيد ذا الخطني ذا جريد القبلة هكاي اسماء ثيك ولا تكشم داخل كرا تجبانين اتسافط باللي لن تكرا تجبانين هكا الصح ورقبل انت ذي يويد نعاود يعني نكس الميت ونعاود نغزز كني وثنقعث وما إلا نزمركم كني أفضل يعني ثقيم ثمثال تطنين ذا الشيخ أنه حتى ولو كان يعني 6 شهور تجبانت يجوز أنه أنكس يوزكا نرنا نمطل يوندينا وخاصة ما إلا زيوث العائلة يعني نزمر نمطل مثلا ركاز تمطوطيس نزمر نمطل ميس ذباباس نزمر نمطل مثلا يون الواحي ذقماس هكا وإذا كي تسيلين مليح لبعضنا يعني المحارم هكا نزمر نمطل يوث يون نوزكا والفراغ اللي يدقي من كنيا وهي إلا يس الحل إن شاء الله وإذا نجوز راه نوادكسن على جال السبية خاطر القاع ربي والسعة وأرض ربي قرض وأرض الله واسعة حاشا ما نضيقيت نكني كان في مالنا غاد الدين وتجبان تطني هذا ما كان تفكن الوقف أدعلم الصدقة الصدقة زمر الدولة سدفك مضيق مثلا يقيم أنه إيمو كان اللي لنا كذا الفراغ ثورة المثيا يقدر يتربي فم الزيان يقدر يتفهم قران يقدر يتربي في العبده وفيان يقدر يتربي في العبده مطعف فاذا اسمرا يمثيون مثلا مزي هكا والمثيث تساوي كل اللوفان اللوفان ذا قشيشه مزيان تقشيش المهم هذا روح انا صغزنا يعني مكان الني يقول لنا كني غير يزخوانني والله تعالى اعلى واعلم تايد الفتوى لازم تقدمها يعني كيف ربي يا شيخ كيف ربي اسقسي تسدون ذوك مثلا محمد البشير قوم يزور يسقسي معنا يتحكم يقار يسمى ثورة بالك كلية الحقوق يتحكم ناس ديفاغ داينا بوكاتو كني نقار لافوكا هذا المحامي ولكن وسوسنت كبر فاكني وإذا كني لما نسمع إما ينوثني يكسر وثن فراو النار ما دخل بالنار معليش فراو النار يعني بلا وذم الحق انا قارن باللي الاخ ديما يسعى الشبهة لان ثيكوار داري اورك كان اللي صافي كان القضايا كني كبوكورن زعما كوني يوني ظلمن يوني تعدان اكيد اود الحق انت الظالم. حسب تاكيد الشبهة اين انا غادي يدافع في المجرمين، في المجرم فما كور فيهم يزازي ثلاثة. نعم. فيهم يتشحق اليتيم المسكين وكما تلاقي ماذا بكم تمثال تاكي انت بالك يبغى غادي يخدم خدمة يا سوليس. نعم. يعني هذو كاين الحوايج لان ديك تاخذ واكين يسمى روح ديما اللز نفكر بلا صور ديال ناس يخدم القضية. نعم. وكاين حوايج هناك كيف غير الشروط وما الله فيك غير تنور ما فريد. امين ان شاء الله. ثورة تمثلتين المحاماة الشيخ، يعني المهنيين المحاماة تفقد تسجدت شوية، يعني كرا القرون شي طح كان هكا زمان النبي صلى الله عليه وسلم، يعني ورث اللي ولا حتى الزمن التابعين كذا الى اخره ما يكريون القاضي هذا يروح هذا يدافع سيمانيس هذه مسلاي ادي فيك القضية ينس، ولكن اللي ورث في الدنيس ورمغورنا القوانين وتشعب الدنيس هكا غير ماذا كل القانون كل حاجة كل ميدان وذا الجنائي وذا الجزائي وذا الاسرة وذا يعني وريزميرا راه يون الا انا من كينا مشيني مثلا المواطن البسيط كماشي متخصص القانون ادي وكل يعني هذه سعو البام هذه السيني كل القوانين. اما انا رحت مثلا الميداني هنا تشفت مثلا 200 500 القوانين هذه هنا 1000 القوانين، فاذا لازم غير المتخصصين لازم بالضرورة. فاذا المهنيين المحاماة نزمر دنيني تخشم المهن ومن تسمي فروض الكفاية، كفاية ام الاطباء ام المعلمين ام المحامين يعني المهندسين ايك الناس les infirmiers كري لند المهنة يحوجت المجتمع ادنيني في اللاس فرض كفاية على الامة. لازم هذه ليان الزيكس الدقس بوذاك النار يتبعنا بريد النير ايوا كان هذا تشارن اللي خصاص انه حواج يدوني ثنخ اكن انه حواج مصيوان انه حواج النير والمتخصصين هي القانون. ثقيم ثمثلتي السناث اسما لا يغالي يوند المحامي هدى يعل قسم لمين يقول لمين باللي هذه يتبع بريد الحق باللي يتراوى غير القانون باللي يخدع راه باللي يتغيب راه مثلا الادلة الى اخره. فاذا هذه قيمة في القسم ينس يقيم يقول في القسم النيم باللي هذه قيمة كان النيشان يصوب المعاملة ينسن الخدمة هذه قيمة كمية. ثقيم تمثلت مثلا يون ذا المجرم المجرم والحواج راه هذه دافع في الناس. نعم هذه دافع في الناس ولكن ماشي باش ازدناوي البراءة ماشي باش غنخدع القانون ماشي باش نخالف القانون، وانما هذه سعو الممثل ارد يهضر في الناس لعل بالك لتخفيف الحكم. الشيطان اسمي يلعن رب العالمين سبحانه وتعالى يتجايس ابريد يوكلني غادي مسلاي وذي دفع في مانيس ويستقصى رب العالمين ما منعك ان تسجد لما خلقت بيدي اي عدا يجاوبد وعدا يسعى طلب قال ربي فانظرني الى يوم يبعثون قال فانك من المنظرين الى يوم الوقت المعلوم. المعنى ينس ماشي هو ان الاجرام ثبت كان في اللاس يعني الجريمة خلاص لا نوري سعر الحق وكني ادي يسيون الذي دفع في اللاس غادي يمثل الى اخره. فالرسول صلى الله تعالى عليه وسلم الحن بحجته بارك الله فيك. الرسول صلى الله عليه وسلم قرص المرد دسم غرغوري يعني هضرمت ولكن وبالك تلحق يعني ذي ليون زيون يسعى للصزيد كثر ويطنين الحن في الحجة ومن بعد اسدح كما غسل الحاجة قلنا ماشي ذي الحق ستنتي بابي يوم القيامة وذيك الشمسية يعني غير جهنم. فاذا اسمر لي وند المحامي اذي دافع في حدود القانون ما الا تعلمتي يعني ذا المجرم ارتكب الاجرام النية وتبدي ذرا يوكلني تغيبت مثلا نشتني وانما دافع في اللاس وندا يحكم القانون كشي غترضط سوا نشتني. كيف ربي انا مشيخ فين غتصلح ديال تاكي بوساكي وان شاء الله تعطي. اما كاين ديوز العادة قبل نسالي تدولتنا بوساكي دائما تسمكتي l'adresse l'email tachrait@entv.dz. انمليل الدور تدي تدور نبقاو على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.